سلام كما يتتصنحو تختاتلتن فتوتن حريانوس نيوس وانا معبالتات حزنا غريبنا لنا كوينات يتجمرنان انت سنبدو لنا قن من قسقاس كيرنا لنا زبلا بريزيدنت تقراي أسلال فانا وقاين برن كبل تسميع له وانا ومقلتي بريزيدنت تقراي تهي مسل زبل دهسيسنا لنا كاب قدم حد عمتات حيزوز توصن قبلات نسليان هاندسان نطرح قديفو كاب كبابيتات مربنا ديابون هارحيقو زتان حقو جلها قدف كاب زحلفو معالتات سناب كبابيتات مربنا ديابون كم زتملسا بركت زبلا سراويت كقوط عطاريق بركم زلو حبريتالو كاب كبابيتات رايا لمات أزنبر هزبي عبت خباب زنبر سراويت وبيع كابت بوتا دحرموتو داك ماي متقعتي بمسكاد مام يمزابل مهلاو تفليتو حوحات مسير ترازراخ بمسمر رامان وتهدرو من قسقاسات راح كفتخ خون بمكبار ناب تقراي زاتو خلوم مسمرات كعصومو سانو تفليتلو سراويت إثيوبيان حيلتا تقراينا من كلها تقراينا محران أب زركب بوتا بفلاي وردات علمت وتهدراتهم ينقساسو كم زلوم تفليتلو نايزيو من كالوتن حبريتاتات بزرزرك نقربلكم هنا channelنا لايك شير سبسكرايب بمكبار فلا محروم يكبروا كوينات أي تشمرنان انت سنبدو إلنا قن من قسقاس كيرنا لناس بلا بريزيدنت تقراي أسلال فنانوق أين برنك بلا تسميعو زلوم مفتح زي بلوكونتات عن صفيفو تمزابلتي من لسوكن بلون بزربا ربريبنا إنام نزكات متقامات كن فتح تعرنا إنا زبلا انتخون ناب سلام متعمارات نيرو منقس فيدرال قلنا زي قبلو أين برن معراب تقراي بحيلك نملس امنتي يبلنان بسلامو من قد برحديون حديو زقار دلوكونتات إيلان بسلامو من قد رحينا نقرات كنفتح تدالينا زبلن تخون كبعقن لعل تتصبينا إنام زبلة هادس وردم زغنتات زن مغيار زكبر مقسقاس كن قبرينا قبل تسمعوم إتا بتقري عريد زول حيلم حران توت أسكيلنا إنات أجندا داك ما يتتل علينا ما زكبرنا يوم مقسقاس ينبر كوينات أجندا يكونن زبلة هادس نايوكا سلال فانات زغن نيرو كم أيكونن كقبر نيرو زتنت الحيل إنا لإخنا بزكات أمكون ترما بتألمت بفلاي هاب كبابو مايدا وشا زكات أمانة خصايكونن كيدانيران مزرب نتخصايكونن برقص اتأحدو كيدانيران مزرراب برنو خينات هاي نبرن دليتنا كبل دمابريهو بنقد أير إثيوبيا خينات زول لعنا مسيلو دوابيلو درونات ون بتلو سنكساقيسان دابون تفتمو يبل أسلالفام زبلن تخون أسلالفانا نخينات هاي نبرن زبلتها دسور دم نباد ديسابا كبرر قطرون يرنحزون بسنكي رخ خلقو كابقات البرراز جمرت خوين رمام نباد ديسابا هيدنا كنزرار ربنا حيتونا جن تمزابلاي يملس بالطرح يقبل تسميع زلوم كي تزرارب كازمت لوط يلن زبلت هاد سورده بخينات المفتح زقبر ممارت يلن حزون بسلامو منقدي قداي تمزابل تخنفت مينا يبل نابز علم تزوفر سراويت نخملس ازازا وريدنا لنا زبلت هاد سن عمولو خينات زي متاوت قمات بالزبن مفتح تباهيلو نابز علمتي كبابي ساجروز نبر حيل سراويت نخملس ازازون هيبو زلوم بريزنت جراي جنرال هاد سن بعد سابان سرح كخيد كم زي كعلن من قد أير إثيوبيا برراس لزق قارت أدمى أنت قلت بخال وقن دكتور دبرتون قبل مكائل ناب حبرة أفريقيا ناي سلام تأوعيد ملو بملو دم تتقبل يلوخ بموبايل نسلم موزة تقرب مخان رما أفليتو أبو مبركم شن حبرة أفريقيا محمد علي يوسف هبقى لخ فلات تقراين زقن في الزلقنا تاسب قرباي كتاتلو كم زلون بقرب أوان بسكات أمام عبالة تاسع عم يوسكفتها كم سسمو عن بمقلات تابو مبرم بمونقونينة حبرة أفريقيا استخدت سمسم معنات بريتوريا على أقوام مقراس تتصاب أمو حسم خانو قداس نتون العل كم زخونة إذا الزخاخر يخون بربز تفتيرو زلقنا تاعت العل سكفتا كم استسمو عدما زقلت زلو إز خمجلون دهالو دمام اتي أقاد إموزت أنحر عدد دمات دون خبلون من قسقاساتي قبر كم زلو زي حبر زلو هابس علم تمزابل تياب زملاس الأوان تقامات نيرم وزبل بريزيدنت هاد ساد حرقن بتسمم عنات مسرات زنبرا زي حيكا ومحضر فرسنا تقبو إنها تتناخر زخدلو من النتاب حدا زود قلو سرعة تمرت تغير له دحن الناس توم تمزابلتي كتقد فلو تخيل كونتات يؤكد إمو تبزابلتن مملاس نتجزيهم محدارا قليل كان يمخاد كونتات هالوز بلند خون حتى قبابرات تلم مملاس ملو بملو نتجزيهم محدار نقول قديف كان من قسقاس كم زلون كم عراري لنا إنا حتى تنامت إنا بموبايل دما بتسمع معنات مسرتنا يمعراب تقري حيلي هاب ننقساس اللوان زي حسبنا يكون تقاد إمو كبل دما تسميعو زلون تقري أب أزوي كبير كونتات
ኩነታት ከም ዘላ ዘዘኻኽረ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዋላ እኳ እንተኸበደ ካብቲ ዝኸፍአ ኩነታት ንምስጋር እቲ ግዜያዊ ምሕዳር ናይ ኩሉ ማእኸል ምግባር ርብርብ ክግበር ይግባእ ኢሉ ኣብ በጀት መሃያን ኣብ ገንዘብ ዓበይቲ ፀገማት ኣለውና ዝበለ ታደሰ ወረደ ከም ተጋሩ ተሓባቢርካ ፀገማት ናይ ምሕላፍ ምንቅስቃሳት ክንገብር ኣለና ክብል ፀዊዕታ ኣቕሪቡ ካብ ቅድሚ ሓደ ዓመታት ሒዙ ዝተወሰኑ ኣባላት ስልያን ሃንደሳን ጥራሕ ገዲፉ ኣብ ከባቢታት መረብና ዲያቦን ርሒቑን ዝፀንሐ ጉጅለ ህግደፍ ዝሓለፈ ሳለስቲን ኣብ ከባቢታት መረብና ዲያቦን ከም ዝተመልሰ ብርክት ዝበለ ሰራዊት ክቆፃፀር ይገብር ከም ዘሎ ተፈሊጡ ምስ ዕጡቃት ሓይልታት ፋኖ ህወሓትን ፀምዶ ብምፍጣር ብልፅግና ካብ ስልጣን ዘለየሉ መንገዲ ምፍጣርን በዓል ዝምርሖ ኩናት ንምፅሕታር ኣብ ድኻም ዝርከብ ጉጅለ ህግደፍ ድሕሪ ኣብ ከባቢ ፀለምቲ ኣብ መንጎ ሰራዊት ትግራይ መንግስቲ ፌደራል ዝተኸፍተ ጎንፂ ሙሉ ብሙሉ ናብ ኣዲያቦ ብምእታው ብርክት ዝበለ ሰራዊት ኣቐሚጡ ካብ ብቅርበት ንተከዘና ማዕደወ ነቲ ኩነታት ኣብ ምክትታል ከም ዘሎ ተፈሊጡ እቲ ኩነታት እንተሓይሉ ድማ ምስቲ ተከዘዘብ ዝበሃል ዕጡቕ ሓይሊ ናብ ጎንፂ ክኣቱ ከም ዝኽእል ድማ ሓበሬታ ኣለዉ ብተወሳኺ ኣብ ቀረባ ግዜያታት ሒዙ ብርክት ዝበለ ናይ ፅዕነት መኻይን ፀላም ተጎልቢበን ብንጹር እንታይ ምዃኑ ዘይተፈልጠ ፅዕነታት ካብ ትግራይ ናብ ኤርትራ መስመር ዛላንበሳ ጥሒሰን ክመላለሳ ምቕናየን ዝጠቕሱ ፍልፍላት ብወገን ኤርትራ እውን ብተመሳሳልን መስመር ዛላንበሳ ዳሚካኤል ሒዘን ናብ ዓዲግራት ክኣትዋ የማን ገጽ ብምዕጻፍ መስመር ዳሞ ሒዘን ክመላለሳ ከም ዝተርኣያ ድማ ሓበሬታታት ተጠቕሱ ዘለዉ ምስ ዝተኣሳሰር ኣብ መንጎ ሰራዊት ትግራይን መንግስቲ ፌደራልን ዝተፈጥረ ጎንፂ ካብ ግዜ ናብ ግዜ ሓየለ ይመጽእ ዘሎ እንትኸውን ንጸጥታዊ ዲፕሎማሲያዊ ፍልፍላት ብምጥቃስ ሮይተርስ ድማ ወስንቲ ኣብ መዋስንቲ ከባቢታት ክልል ኣምሓራን ትግራይን ካብ ምጅማር ዝሰሙናት ሒዙ ጎንፅታት ይዛይዱ ከም ዘለዉ ድማ እናተገለጸ እውን ዝርከብ እዩ ኣብ ከባቢታት ራያ ኣላማጣ ዝነብር ህዝቢ ኣብቲ ከባቢ ዝነበረ ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ቦታ ድሕሪ ምውፅኡ ካብ ዳግማይ መጥቃዕቲ ብምስካብ ቤት ንብረቱ ገዲፉ ይመዛበል ኣሎ ሰራዊት ምክልኻል ሃገርን ፌደራልን ሓይልታት ንከባቢታት ራያ ኣላማጣ ሓዲጎም ድሕሪ ምውፅኦም ኣብቲ ከባቢ ሓድሽ ጎንፂ ከይለዓል ዝብል ስጋት ኣሕዲሩሎም ብፍላይ ድማ ህዝቢ ራያ ኣላማጣ ስንቅን ክዳውንትን ከይሓዘ እግሩ ናብ ዘምርሖ ክስደድ ተገዲዱ ከም ዘሎን ብርክት ዝበሉ ዓበይቲ ዓድን ነብሰ ፁራት ኣዴታት ብእግሮም ልዕሊ 15 ኪሎ ሜትር ይጓዓዙ ከም ዘለው ተፈሊጡ ኣብ ከባቢታት ራያ ኣላማጣ ብዝሓለፉ ሕዳት ሰሙናት ካብ ወጥርን ስጋዕትን ወፃኢ እዚ ዝበሃል ኩናት ተረኣየሉን ዝተባሃለ እንትኸውን ብፍላይ ሰራዊት ምክልኻል ሃገር ፌደራል ሓይልታት ነቲ ከባቢ ገዲፎም ምውፅኦም ምስ ምምፃእ ህወሓት መጥቃዕቲ ክወርደና ይኽእል እዩ ዝብል ስጋት ዝሓደሩ ህዝቢ ቤት ንብረቶም ገዲፎም ይመሳበሉን ኣለዉ ህወሓት ምስ ኤርትራ ዘራኸበ መስመር ራማን ወታደራዊ ምንቅስቃሳት ጥራሕ ክፍቲ ብምግባር ናብ ትግራይ ዘእቱ ኩሎ መስመራት ከም ዝዓፅኡት ይግለጽ ኣሎ በዚ መሰረት ናይ ራያ ጨርጨር ዓፋር እያሎ መስመር ካብ 30 ጥሪ 2026 ጀሚሩ ንኣጋርን ተሽከርከርትን ተዓፅዩ ምህላው ዝግለጽ እንትኸውን ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ድማ ህወሓት ኣብ ወረዳ ያሎ ዝርከብ ዶባታት ትግራይን ዓፋርን ኣብ ራያ ጨርጨር ብኢሶበርን ወታደራት ኣስፊሩ ከም ዘሎ ዝሕበር ኣብ መንበር ኣባይቲ ኣብ ኣብያተ ክርስቲያን ኣብያተ ትምህርቲ ተረፈስ ተኽለ ከበታ ጽዋር ይርአ ከም ዘሎን ክልተ መዳፍዕ ሓደ ዙ 23 ክልተ ሞርታር ኣብ ልዕሊ ሰራዊት TPF ክትኩስ ድሕሪ ምውዓሉ ኣብ ማሲብ ዝተፈጸመ ናይ ድሮን መጥቃዕቲ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾነ ድማ ዝሕበር ዘሎ ምስ ዝተኣሳሰር ዜና ድማ ህወሓት ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ዝርከቡ መናእሰያት ብሓይልና ገፈፈ ናብ ግንባር የዋፍራሉ ዝብሉ ክስታት ድማ ይቕጽሉ ኣለዉ ብፍላይ ድማ ተባዓድግራትን ዓድዋን ካልኦት ከተማታት ትግራይ ዝጀመረ ናይ መናእሰያት ግፋም ብሽምረታዊ ቃልሲ መናእሰያት ናብ ምዕራባዊ ግንባር ወልቃይትን ሙሳድ ዝዓለመ ምዃኑን ትግለጽ ብወገን ጸለምታ ብዝተኸፍተ ኩናት ድማ ዓብይ ናይ ሰብ ንብረትን ክሳራ እውን በፂሕሎም እዚ ብርክት ዝበለ ስጋኣት ዝሕብረ እንትኸውን ኣብቲ ከባቢ ምስ ዝርከቡ ሓይልታት ምልሻ ብዝተገብረ ውግእ ብርክት ዝበለ ዕጡቃት ሞታት ቁስላት ምዃኖም በፂሕየሉ ዝበለት ሓበሬታ ሰብ ሓይሊ ብቕጡፍ ንምትካእ ኣብዚ ሰዓት ዘብ ከተማታት ንዝርከቡ መናእሰያት ናይ ምግፋፍ ስራሕቲ ቀጢሎም ኣለዉ ዝብሉ ድማ ክስታት እውን ዝቐጸለ እዩ ተኸታተልትን ፈተውትን ቻናልና ሎም ለዝሓዝናዮም ዋናው ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመልስና ብኻልኦት ዋናው ሓበሬታታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ከላማይ ሕርዮም ይግበሩ